بسم الله الرحمن الرحيم. حوار حول فصل الصيف. هذا الحوار حول فصل الصيف. ما لي أراك منزعج، يعني ما لي أراك تنزعج. كيف لا أنزعج؟ انزعج ينزعج انزعاج تنگ ہونا. كيف لا أنزعج والدنيا تغلي من شدة الحر، يعني الدنيا تغلي، غلا يغلي جوش مارنا، من شدة الحر. والذي زاد الحر ازعاجا کثرت الرطوبت. اسی طرح جو ہے وہ گرمی کو جس چیز نے بڑھایا وہ کثرت الرطوبہ، رطوبت کی کثرت ہے. وزید علی ذلك رکود الہواء والاحتباس. رکود یعنی رکد یرکد رکدا معنی وقف، رکود الہواء یعنی وقوف الہواء، والاحتباس حبس. اس کے علاوہ جو ہے وہ ہوا بھی جام ہے اور حبس ہے. کم اتمنى نسمات من الهواء الطلق، یعنی کم اتمنى لہذا یعنی یتمنى کم اتمنى نسمات من الهواء الطلق، کتنے ہی اچھے اور تازہ ہوا کی میں تمنا کرتا ہوں. لا بأس تحمل واصبر، لا حرج تحمل صبر، واصبر برداشت کرو صبر کرو. یقولون ان کثرت التعرق تقلل الشحوم. کثرت التعرق، تعرق يتعرق تعرقا یعنی بہت زیادہ پسینہ نکلنا. کثرت تعرق تقلل الشحوم، شحوم شحم چربی کو کم کرتا ہے. تقلل الشحوم نعم. وتنظف البدن، وأيضا كثرة التعرق وتنظف البدن. إذن الحر ينفع الإنسان بلا شك يا أخي. ما خلق الله شيئا إلا لنفع الإنسان، يعني ما خلق الله شيئا إلا خلق لنفع الإنسان. اللہ نے کوئی چیز پیدا نہیں کیا مگر انسان کے فائدے کے لیے ہی بنایا. طيب دعنا يا أخي نستريح تحت المروحة، پنکھے کے نیچے آرام کریں. نعم الرائے، بہترین رائے. اسبقنی وانا وراءک، آپ آگے نکلیں میں آپ کے پیچھے ہوں. هذا اذن یعنی هذا الحوار جمل حول فصل الصيف. ما احر هذا اليوم، کتنا ہی گرم ہے. وقد يكون غدا احر منه لاننا في يونيو، اور کل اس سے بھی زیادہ گرم ہوگا کیونکہ ہم جون میں ہیں. ما اطول النهار في الصيف، موسم گرما میں کتنا لمبا دن ہوتا ہے. النهار طویل واللیل قصیر والحر شدید. النهار طویل واللیل قصیر والحر شدید. هل تستريح في الظهيرة، يعني هل تستريح عند الظهر، يعني في الظهر، في الظهيرة يعني وقت الظهر. نعم. لا بد أن أقيل. قال يقيل يعني قيلولة کرنا. لا بد أن أقيل يعني لا بل لا بد أن قيل، بلکہ ضروری ہے کہ قیلولہ کیا جائے. لأن النہار طویل، یہ کہ دن جو ہے وہ لمبے ہیں. جسمی یتحسن الحرارہ کثیرا، یعنی جسمی یتحسس الحرارة کثیرا. اذن علیک ان تشتری مکیفا. المکیف ممرض فی بعض الاحیان، بعض الاحیان المکیف ممرض. مکیف معنی اے سی، ایئر کنڈیشن. ممرض فی بعض الاحیان. الجمیل فی الصیف ان الفواکہ کثیرہ. گرمی میں اچھا یہ ہے کہ میوے بہت ہوتے ہیں. وکذالک السباحۃ فی الانہار والبحر، اسی طرح تیراکی نہر میں سمندر میں. کیف نقاوم شدت الحر، گرمی کی شدت کی کیسا مقابلہ کریں. البس ثیابا قطنیۃ، سوتی کپڑا پہنیں. واشرب السویق، اور سویق ستو پئیں. سویق یعنی هذا طعام يتخذ من مدقوق الحنطة والشعير. یا اللہ ما اکثر انقطاع الكهرباء، یعنی عادة الكهرباء تنقطع كثيرا في الحر، يعني هذا يقول ما اکثر انقطاع الكهرباء. لا بأس استعمل المحفة. المحفة يعني المروحة التي تستعمل باليد، ہاتھ کا پنکھا. یعنی الحبابة بدل المروحة، يعني بدل المروحة استعمل الحبابة.